ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ماۋزۇدىن بۇرۇن چىسلاغا بۈگۈن، چىسلاغا 2019-يىل 11-ئاينىڭ 6-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ماۋزۇ مۇنداق، مەنچىڭ خانىدانلىقى گۇمران بولغان دەۋرگە ئوخشايدۇ، دېدى گوۋىنگوي. جۇڭگودا ئۈچ چوڭ كىرىزىس يۈز بېرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى تۆتىنچى ئومۇمىي يىغىنىدا مۇنداق دېدى: ئىچكى، تاشقى ئېغىر خىرىسلارغا دۇچ كەلدۇق. شۇڭا ھەممىگە پارتىيە قوماندانلىق قىلىشى كېرەك. لېكىن جۇڭگونىڭ بايۋەچچىسى گوۋىنگوي ماتېرىيال پاش قىلىپ، ھازىر جۇڭگو مانجۇ مەنچىڭ خانىدانلىقىنىڭ گۇمران بولۇش ھارپىسىدىكى جۇڭگوغا ئوخشايدۇ. يېقىندا جۇڭگودا ئۈچ چوڭ كىرىزىس يۈز بېرىدۇ، دەپ ھېسابلىدى. 10-ئاينىڭ 31-كۈنى جۇڭگو كومپارتىيەسى 19-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىنى بېيجىڭدا ئاياغلاشتى. مەركىزىي كومىتېت يىغىنىدا مۇنداق دېدى: پارتىيە ئىچكى، تاشقى جەھەتتە ئۈچ چوڭ خىرىسقا دۇچ كەلدى. شۇڭلاشقا پارتىيە ھەممىگە رەھبەرلىك قىلىشى كېرەك. لېكىن جۇڭگونىڭ بايۋەچچىسى نۆۋەتتە ئامېرىكىدا پائالىيەت قىلىۋاتقان گوۋىنگوي ماتېرىيال پاش قىلىپ، جۇڭگو مەنچىڭ ھۆكۈمىتى ئاغدۇرۇلغان چاغدىكى ۋەزىيەت ئىچىگە كىرىپ كەلدى. يېقىندا جۇڭگودا ئۈچ چوڭ كىرىزىس، پۇل مۇئامىلە كىرىزىسى، ئاشلىق كىرىزىسى، پۇل مۇئامىلە كىرىزىسى، ئاشلىق كىرىزىسى، مۇساپىرلار كىرىزىسى يۈز بېرىدۇ، دېدى. گوۋىنگوي يېقىندا بىۋاسىتە ئاڭلىتىپ مۇنداق ئاشكارىلىدى: بۇ قېتىمقى تۆتىنچى ئومۇمىي يىغىندا كومپارتىيە مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ھازىر ئۈچ چوڭ قەبىھ شارائىتقا دۇچ كەلدى. بىرىنچى، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۆلەتلىرى جۇڭگونىڭ سودا سىياسىتىگە، ئىقتىسادىغا، پەن-تېخنىكىسىغا، پۇل مۇئامىلە قاتلاملىرىغا بېسىم ئىشلەتتى. ئىككىنچى، شياڭگاڭ، تەيۋەن ۋە دۆلەت ئىچىدە جىم تۇرمايدىغان كىشىلەر رەڭلىك ئىنقىلاب قوزغاشقا ئۇرۇنۇۋاتىدۇ. ئۈچىنچى، پارتىيە ئىچىدە بىر قىسىم كىشىلەر كومپارتىيەدىن چاتاق چىقىشنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. پۇل مۇئامىلە كىرىزىسى پەيدا قىلىشنى ئويلىشىۋاتىدۇ ھەم چەت ئەلگە قېچىپ چىقىپ، ئىقتىسادىي بازا قۇرماقچى بولۇۋاتىدۇ. گوۋىنگوي مۇنداق دېدى: مەركىزىي كومىتېت بۇلارنى نەزەرگە ئېلىپ، ھەممىدە پارتىيەگە قۇلاق سېلىڭلار، پارتىيە ھەممىگە قوماندانلىق قىلىدۇ، دېدى. چەت ئەلگە قارىتا ئىسلاھات ئېلىپ بېرىش بايرىقىنى كۆتۈرۈپ ئېلىپ، مەبلەغ جەلپ قىلىش، قانچىلىك ئالدىيالىسا، شۇنچىلىك ئالداش، ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتى جەھەتتە ھەر خىل كېلىشىم ئىمزالاش بىلەن ئامېرىكىنى قايمۇقتۇرۇش، ۋاقىتنى كەينىگە سۈرۈش ھەمدە بېيجىڭنىڭ شياڭگاڭدا جىددىي ھالەت يۈرگۈزۈشىگە ئامېرىكىنىڭ گەپ قىلماسلىقىنى قولغا كەلتۈرۈش. ھازىر بۇ تۆتىنچى ئومۇمىي يىغىندىكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بەلگىلىگەن ئىستراتېگىيەلىك سىياسىتى ئىكەن. بۇ يەردە ئامېرىكىنى قايمۇقتۇرۇش، بۇ گەپ ئارتۇقچە گەپ. ئامېرىكا بىر دۆلەت، ئەپەندىلەر. ئۇ سەن ياكى مەن ئەمەس. قايمۇقتۇرسا قايمۇقىدىغان سەن ياكى مەن ئەمەس، ئامېرىكا ئۇ دۇنيادا بىر قۇدرەتلىك دۆلەت. گوۋىنگوي مۇنداق دېدى: 1911-يىلى شىنخەي ئىنقىلابى پارتلىغاندا، مەنچىڭ ھۆكۈمىتىنىڭ ئاخىرقى مەزگىلى، ئاشلىق ھوسۇل كەملەپ كېتىپ، ھەممە يەردە ئاچارچىلىق يۈز بېرىپ، باي-كەمبەغەلمۇ ئوخشاشلا مەنچىڭ ھۆكۈمىتىنى، باي-كەمبەغەلمۇ ئوخشاشلا قوزغىلىپ، مەنچىڭ ھۆكۈمىتىنى ئاغدۇردى. گاۋ مىڭگۇي مۇنداق دېدى: بۈگۈنكى جۇڭگو شۇ ۋاقىتتىكى مانجۇ دۆلىتىگە ئوخشايدۇ. گۆش، تۇخۇم مەھسۇلاتلىرى باھاسى شىددەت بىلەن ئۆرلىدى. بۇ راست. بۇنى كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر، ۋەتەنداشلار، ھازىر ئىچكىرىدە خىتايدا گۆش مەھسۇلاتلىرى، ئۇنىڭدىن كېيىن تۇخۇم، ئۇنىڭدىن كېيىن ئاشلىق، كەينى-كەينىدىن، بىرىنىڭ كەينىدىن بىرىنىڭ باھاسى دەھشەتلىك ئۆرلەپ كەتتى. شىددەت بىلەن ئۆرلىدى. ئارقىدىنلا ئاشلىق باھاسى ئۆرلىدى. جۇڭگونىڭ ئىچكى بازىرى ئىچىدە. كەچۈرۈڭ، ۋەتەنداش. گاۋ مىڭگۇي مۇنداق دېدى: مەنچىڭ خانىدانلىقى ئاغدۇرۇلۇشتىكى تۈپكى سەۋەبلەر ئاۋۋال پۇل مۇئامىلە كىرىزىسىدىن باشلاندى. ئاۋۋال پۇل مۇئامىلە گۇمران بولدى. ئارقىدىنلا مۇساپىرلار كىرىزىسى باشلاندى. مۇساپىرلار كىرىزىسى ئاشلىق كىرىزىسىنى كەلتۈرۈپ چىقاردى. ئاشلىق كىرىزىسى مەنچىڭ دەۋرىدە ئاخىرى ئىنقىلاب كەلتۈرۈپ چىقاردى. بۇ شىنخەي ئىنقىلابىنى تەسۋىرلەۋاتىدۇ گاۋ مىڭگۇي. ھازىرقى جۇڭگو شۇ ۋاقىتتىكى مەنچىڭ ھۆكۈمىتىگە ئوخشايدۇ. پادىشاھتا پۇل قالمىدى. پۇل مۇئامىلە كىرىزىسى دەرھال پارتلايدۇ ياكى پارتلاش ئالدىدا تۇرۇپتۇ. مۇساپىرلار كىرىزىسى ھازىر ئەمەلدارلار ۋە پۇلدارلار ئىچىدە باشلاندى. يەنى چەت ئەلگە قېچىش ھازىر جۇڭگودا پۇلى بارلار، ئەمەلدارلار ئىچىدە باشلاندى. ئارقىدىنلا پۇقرالار ئىچىدە پارتلايدۇ. گاۋ مىڭگۇي مۇنداق دېدى: دىپلوماتىيە ساھەسىنى كونترول قىلىش، ئاخبارات ۋە كەلگۈسىنى كونترول قىلىشتۇر. سىياسەت قانۇننى كونترول قىلىش، قورالنى كونترول قىلىشتۇر. يەنى قورال تۇتىدىغان ساقچى، ئەسكەر دېگەننى كونترول قىلىشتۇر. ھەربىيلەرنى كونترول قىلىش، قىرغىن قىلىش قوراللىرىنى كونترول قىلىپ، جەمئىيەتنى تەۋرىيەلمەيدىغان ھالغا كەلتۈرۈشتۇر. دىپلوماتىيە ساھەسى، پۇل مۇئامىلە ساھەسى ئاۋارىچىلىققا دۇچ كەلگەندە، پۇقرالار ۋە ئىنقىلاب پارتلايدۇ. شۇ ھامان پارتلايدۇ. سېنىڭ ئارمىيەلىرىڭ نېمە؟ ۋاقتى كەلگەندە ھېچنېمە ئەمەس. جۇڭگودا پۇل مۇئامىلە، ئاشلىق، مۇساپىرلار كىرىزىسى پارتلايدۇ. جۇڭگو شياڭگاڭدا رەھمسىزلەرچە ھەرىكەت قىلىشى مۇمكىن. بىراق ئامېرىكا بېيجىڭغا گۈلدۈرمامىدەك ھەرىكەت قوللىنىدۇ. سىلەرنىڭ تەسەۋۋۇرۇڭلاردىكى ئىشلار چوقۇم يۈز بېرىدۇ. ھەتتا سىلەر تەسەۋۋۇر قىلالمايدىغان ئىشلارمۇ يۈز بېرىدۇ، دەيدۇ گاۋ مىڭگۇي.